تے ہݨ اتھوں ݙیکھو کہ اے غلطی ہے یا اوں زیادتی کیتے ڄاݨ ٻجھ۔ صحیح، صحیح، صحیح۔ او ڄاݨ ٻجھ تے زیادتی، اے ہݨ نالی لڳڑی، ہݨ ڈاکٹر the time ہے ساݙے۔ اچھا۔ اساں ہݨ ویندے اے نالی کتھاں لیندے؟ اتھیں لیندے؟ جی، اتھیں نالی لیسن پیشاب والی، کیوں جو بند تھی ویندے، ݙیہدے نہیں۔ کلوز کر کیمرہ۔ پیشاب کہیں ویلے اتے کریندے، ٻچہ کہیں ویلے سائیڈ ݙیندے، فوارے نال ماء پیشاب کریندے، بعض اوقات نہیں وی آندا پیشاب۔ اچھا۔ اے نالی وغیرہ اتھیں لیندے سئیں؟ جی ہاں، بالکل سامݨے لیسن سئیں، تو جتھوں جگہ ملسی اتھاں نالی لیسن۔ جی۔ اے ٻچے دی حالت ہے۔ اساں اپݨی ذہنی پریشانی اچ ہیں۔ او تہاݙے سامݨے ہے، ساݙی کیا کیفیت ہے، ساݙے ٻچے دی کیا کیفیت ہے۔ نہ ساکوں سکون ہے، نہ ساݙے ذہن کوں سکون ہے، نہ جسمانی سکون ہے۔ بالکل ساݙے سکون ہی ختم تھی ڳئے، ساݙی زندگی دا مقصد ہی اوں چا گھدے۔ میں تاں اونکوں ڈاکٹر صاحب ہی نہیں سݙݨ چاہندا۔ نہ او ڈاکٹر صاحب سݙݨ دے لائق ہے، نہ او ڈاکٹر صاحب ہے۔ باقی دعا منگو، اللہ پاک ساݙے ٻچے توں خیر کرے، نظام الٰہی ہے، خیر ہی میݙے اللہ کرݨی ہے، اللہ پاک آسانی فرمیسی انشاءاللہ۔ کیوں ساکوں ایہو ہی معلوم تھئے انہاں کہ بھئی جان اڄ کنے آئندہ سرجن کنے علاوہ تے ختنہ کروائے ہے کہیں کنے نہ، اور اے اجازت وی کائنی وے ایم بی بی ایس کوں۔ جی، ختنہ صرف سرجن کریسی۔ اے میݙی اپیل ہے سارے دوستیں کنے، جیڑھا وی ساݙا میسج سݨدے پئے ہوون کہ اپݨے ٻچیں دی احساس کرو، بس ساݙے نال تے جیڑھا کوئی تھیوݨا ہا تے نظام قدرت ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ڈیجیٹل میگزین دے نال میں عدنان انجم تہاݙے نال مخاطب ہاں۔ ناظرین، ایں ٹائم میں سندیلہ شریف ٻیٹھا تھیا۔ چند ݙینہوار پہلے ہک سوشل میڈیا دے اتے ویڈیو وائرل تھئی ہئی۔ ساݙے نال او ٻال وی موجود ہے جیندا غلط طریقے نال ختنہ کیتا ڳیا ہے اور انہاں دے والد صاحب میݙے نال ٻیٹھن تے انہاں دے چاچا ہن۔ تے انہیں کنے پچھدے ہیں کہ معاملہ کیویں پیش آئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ساکوں اے ݙساؤ، اے معاملہ کیویں سٹارٹ تھئے؟ کیڑھے ڈاکٹر کنے ڳیو؟ ہݨ کتھاں پڄیا ودے؟ اساں اپݨے ٻچے دا ختنہ کراوݨ گھن ڳئے ہیں ڈاکٹر غلام عباس کنے کوٹ چھٹے، جناح میڈیکل کمپلیکس ہے انہاں دا، تے انہاں دے بیٹے وی اتھے ہی کم کریندن۔ تے اساں اپݨے ٻچے کوں گھن کے ڳئے ہیں اتھے ختنہ کراوݨ، جیویں لوگ عام روٹین وچ گھن کے ویندن۔ اوندے بعد جیڑھا نا ساݙے ٻچے دا ختنہ بالکل انہیں صحیح نہیں کیتا، ٻہوں زیادتی کیتی ہے۔ اوندے باوجود، اوندے بعد اساں ڳئے ہیں مزید، یعنی کہ ختنے دے بعد ساکوں ٻچہ جلے انہیں ݙتے نا، اوندے وچ ٻچے کوں نالی لڳی ہوئی ہے۔ نالی ختنے دے دوران ہوندی تے کائنی، تے ول اوندے بعد ٻچے کوں ٻہوں تکلیف ہوئی، ٻچہ روندا پیا ہئی، اساں ٻچے کوں گھن کے ڳئے ہیں، انہیں نالی ول جیڑھا نا کڈھ گھدی ہے۔ اچھا، تساں ڳئے ختنہ کراوݨے، موسٹلی ہوندا کائنی کہ نالی لڳی پئی ہووے۔ جی، جی۔ تساں جلے چا آیو کہ نالی لڳی پئی انہیں کوں؟ لڳی پئی، اونکوں کاٹن نال یعنی کہ تے پٹیے نال بند کر ݙتا نے، ساکوں علم نہ ہئی۔ جیلے اساں گھر ݙٹھے ٻچے دی کیفیت، ٻچہ ٻہوں کافی حد تک ٻہوں زیادہ روندا پیا۔ تے اوندے بعد جیڑھا نا اساں پچھے گھن کے ڳئے ہیں، بھئی ڈاکٹر صاحب، اے تساں نالی کیڑھی وجہ کنے لئی؟ انہیں آکھیا کوئی مسئلہ کائنی، اساں نالی کڈھ گھندے ہیں۔ ول انہیں جیڑھا نا بند کر ݙتے ٻچے کوں، پہلے وی بند ہئی، کوئی چیز ظاہر کائنا ہئی، ٻچے دی ہر چیز بند کر ݙتی نے۔ اوندے بعد جیڑھا نا ٻچے دی بے تحاشا حالت خراب ہوݨ دے باوجود اساں ڈاکٹر ایاز قریشی کنے گھن ڳئے، اتھے کوٹ چھٹے ٻیٹھن۔ اے جیڑھے ہݨ جیڑھے ڈاکٹر کنے ڳئے، اوندا ناں کیا ہئی؟ پہلے اساں ݙکھائے ڈاکٹر آصف قریشی صاحب کوں، ڈی جی خان۔ نہیں، ختنہ کیڑھے ڈاکٹر کنے؟ ختنہ ڈاکٹر غلام عباس ملک۔ اچھا۔ جی ہاں، انہاں دے بیٹے جیڑھا نا اویس ہے تے انہاں دا بیٹا عزیر وی ہے۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ اچھا سئیں، تساں نہ ہاوے نال؟ بھئی جان، بھائی ہن، ٻئے چھوٹے میݙے بھائی عبدالرزاق ہن، او ہن نال، تے عبداللہ خان دا ماموں ہن۔ ایسی ختنے دا جلے ٻچے دا اتھیں موبائل فون آئے، پتہ لڳے ٻچہ روندا پیا۔ میں کہ خیر ہے؟ انہاں کہ بھلی نالی لڳی پئی۔ اساں ایہا ڳالھ کیتی، میں کہ ختنے دے دوران نالی دا کوئی تعلق کائنی، تساں ولا ول ونڄو۔ اے ولا ول ڳئے۔ انہیں نالی تے کڈھ ݙتی ہے، لیکن انہیں جیڑھا نا مکمل پٹی چاڑھی ہوئی، پہلے وی بعد وچ وی۔ اچھا، ختنے دے بعد مکمل پٹی چڑھی پئی انہیں؟ پہلے وی پٹی چڑھی پئی، جلے نالی لڳی پئی نا، اوں ویلے پٹی چڑھی پئی۔ اچھا۔ ݙوجھی دفعہ جلے دوبارہ ولا ڳئے، انہیں نالی کڈھ تے ولا وی پٹی چڑھی پئی۔ اساں ٻچہ چ خاموش تھی ڳئے کہ ایں معاملے دا کہ اصل معاملہ کیا تھئے۔ تریجھے ݙینہوار جب او نساں کمزور تھئن، پٹی لتھی ہے، تریجھے ݙینہوار ساکوں پتہ لڳے۔ جب تریجھے ݙینہوار اتھاں ڳئے، پچھے میݙے بھائی ڳئے ڈاکٹر صاحب کوں، ڈاکٹر صاحب، اے ݙیکھو کیا مسئلہ ہے؟ اتھاں جیڑھے کمپاؤنڈر کھڑے ہن، انہاں آکھیا ڈاکٹر صاحب ہن کائنا۔ اچھا، جیڑھے ویلے اے ختنہ تھئے، جیڑھے پٹی چا آئن، تساں ہوں ویلے نہیں فوراً کیتا کہ بھئی پٹی تے ہوندی کائنی ایں چیز دی، اوں ٹائم تساں فوراً کیوں چا ڳئے ولا؟ بس بھائی جان، میں تے اس ٹائم کائنا ہامی، لیکن اے ہے کہ میں بھائی کنے پچھو، انہاں آکھیا یار اساں ایہو کجھ ہی سمجھے بھلی کوئی جدید طریقے نال انہیں ختنہ کیتے، جیندی وجہ کنے ہو سڳدے بھلی اڳے دے معاملات کائنا ہوندے ہن، اڳے ہر کوئی تاں وستیاں دے اندر تہاکوں پتہ ہے، بھرائیں کوں سݙ گھندے ہن۔ انہاں کے ڈاکٹر صاحب نے کہ ممکن ہے جدید، انہاں کیتے اساں اے جیڑھا نا پتہ نہیں کہ کیا ناں گھدے نے، کوئی مشین دے ذریعے۔ ڈایا تھرمی نال تے نہیں تھیندا نا۔ لیکن انہیں سمجھ شاید لڳدی ہوسی، جلے انہیں میکوں پتہ لڳے، میں آکھیا یار اے نہیں ہوندے، تساں ول ونڄو۔ اگر ہوں ویلے معلوم ہوندا سا تاں ہوں ویلے آکھ ݙیواں انہیں کوں۔ نہیں، اے ڈاکٹر کوں تاں اوں ٹائم پتہ لڳ ڳیا ہوسی نا ایں چیز دا۔ جی بھائی جان، انہیں نالی جو چاڑھی ہے، انہیں کوں پتہ لڳ ڳیا کہ ساݙے کنے غلطی تھی ڳئی ہے۔ غلطی ہوݨ دے باوجود انہیں نالی لئی ہے، نالی دے اتے پٹی چاڑھ ݙتی ہے، ورنہ مکمل پٹی نہیں ہوندی۔ اوندے بعد جیلے نالی کڈھی نے، اوندے بعد ہی پٹی چاڑھ ݙتی نے۔ اگر انہاں کنے غلطی تھی ڳئی، ساکوں ݙسا ݙیوے نا، غلطی تھی ڳئی، ساکوں تے ونڄوں ہا۔ تریجھے ترے ݙینہوار تک ایویں رہ ڳیو ولا؟ ترے ݙینہوار تک ٻچہ بالکل خاموش رہ ڳئے، پٹی لڳی کھڑی رہ ڳئی۔ تریجھے ݙینہوار جیلے او نساں کمزور تھئن نا، پٹی خود بخود سرکی اوں جا کنے۔ پچھے ساکوں پتہ لڳے بھئی معاملہ الٹ تھیا پئے۔ پچھے اساں ڈاکٹر صاحب دے بھڄوں، اتھاں انہیں کوئی او کیئر نہیں کیتی۔ پچھے ڈی جی خان ول ڳیوں، ڈی جی خان لڳے ملتان، ملتان کنے ٹھیکہ پر اسلام آباد ول ڳیا سے۔ نہیں، ڈاکٹر صاحب کوں جیلے تساں آکھیے وے کہ اے معاملہ ہے، ڈاکٹر صاحب تہاکوں جواب کیا ݙتے؟ ڈاکٹر صاحب انہیں تے ملے نا، انہیں دے بیٹے ہن، انہیں دھکے ݙتے، انہاں آکھیا نکل ونڄو، کچھ ہے کائنی۔ اچھا، جیڑھے ویلے تساں ڳئے ہوئے سی ختنہ کراوݨ، جیڑھے تساں ختنہ کراوݨ ڳیو، اوں ٹائم ڈاکٹر خود ہن پئے؟ ڈاکٹر صاحب اوں ٹائم موجود ہن۔ ڈاکٹر صاحب جیڑھا نا جیلے آپریشن تھیٹر ٻچے کوں چا ڳئے ہن، ڈاکٹر صاحب اوندے بعد اندر داخل تھی ڳئے ہن۔ ڈاکٹر صاحب وی، انہاں دے بیٹے وی۔ باقی انہاں دے نال اندر کون کون ہا، اے ساݙے علم وچ کائنی۔ صاف ظاہر ہے ساکوں اندر تے آوݨ کائنی ݙیندے۔ اوندے بعد جیڑھا نا ٻچے دا او ختنہ کر کے تقریباً گھنٹے کنے زیادہ ٹائم لینے۔ گھنٹے کنے زیادہ؟ گھنٹے کنے زیادہ، حالانکہ ݙیکھو ختنے تے چوکھا ٹائم لڳدے۔ زیادہ کنے زیادہ 5 منٹ، 10 منٹ، زیادہ کنے زیادہ 15 منٹ لڳ ویندن۔ گھنٹے، انہاں کوں اساں آہدے رہ ڳئے ٻچے کوں کتنا دیر ہے، بس تھوڑی دیر ہے، تھوڑی دیر ہے۔ اوندے بعد جھاڑو والا وی ہک اندر ڳئے وے۔ آپریشن تھیٹر دے اندر ڳئے جھاڑو والا۔ اوندا کیا دخل ہے اندر ونڄݨ؟ بظاہری سوچݨ دی ڳالھ ہے۔ ساکوں گھنٹے دے، سوا گھنٹے دے بعد ٻچے کوں آن ݙتے نے۔ ساکوں اس ٹائم کچھ دا علم کائنا، ٻچہ کافی حد تک ویسے ہی روندا پیا ہئی۔ تے ساکوں بعد علم تھئے کہ اے مسئلہ ایں ہے۔ اوندے بعد تہاکوں ایں وی کائنی آکھیا کہ اساں کنے غلطی تھی ڳئی ہے یا کوئی آہدن بھئی اساں کہ یار غلطی تھی ڳئی کہ ٻئے کنے چا ونڄو یا کوئی میڈیسن وغیرہ کچھ ایں طرح دی؟ نہیں، نہیں، انہیں یعنی نا، انہیں اپݨے جیڑھا انہاں دا ایہو ورق ہئی، اوندے تے لکھ کے ݙتا ہئی دوائیاں وغیرہ، حالانکہ او کائنی ہوندیاں۔ او پیپر وی ساݙے کنے۔ کوئی بالکل کوئی اوندے بعد دوائی شوائی کائنی؟ جی، جی، پائیوڈین استعمال تھیندی ہے زیادہ، تھوڑی بہت کوئی درد دی، پین دی، یعنی کہ کوئی دوائی ہوندی ہے، باقی تے کائنی ہوندی۔ انہاں دے انجیکشن لکھے ہوئے ہن پتہ رکھے نے۔ اچھا جی، سوشل میڈیا تے اکثر اے وی جیڑھا نا چلدا رہ ڳئے کہ عطائی ڈاکٹر کنے گھن ڳئے ہوسن یا کوئی مطلب کہ جیڑھے ٻیٹھے ہوندن کلینک لئی، انہیں کنے باقاعدہ انہیں دے کمپلیکس ہے جتھاں اے ختنہ کروائے نے، اور MBBS doctor ہے نا جی؟ MBBS بھائی جان، اوندے وچ اے ہے کہ لیب وی ہے انہیں دی اپݨی، اوندے بعد ایکس رے روم ہے، اوندے بعد الٹرا ساؤنڈ ہے، میڈیکل سٹور ہے بڑی اتھاں کے اندر۔ لیکن اڳلی ڳالھ اے ہے کہ اے وی کنفرم ہے، تصدیق کیتی ونڄے، اے ہیلتھ کیئر اپݨا تصدیق کرن، اتھاں کے لیب ہے، پیتھالوجسٹ کائنی۔ جی ہاں، میڈیکل سٹور ہے، فارماسسٹ کائنی۔ اگر ہے، جݙݨ ساݙا وقوعہ تھئے، اوں کنے پچھوں موجود ہن کیمرے، ݙکھا ݙتے ونڄن کہ اگر او ہݨ ڈگریاں پیش کریندن بھئی اے بندے ساݙے کنے ڈاکٹر ہن، اوں کنے پہلے کیمرے وچ ساکوں ݙکھا ݙتا ونڄے کہ اے ڈاکٹر انہیں تاریخیں وچ پہلے موجود ہن، ہک ہفتہ یا ترے ݙینہوار متواتر ݙکھا لین او بندے۔ جنہیں دے ڈگریاں ہݨ اس ٹائم رکھی ٻیٹھے ہن، جیلے حالات واقعات سارے تھئے نا، او ڈگریاں گھن آئن، او بندے وی گھن آئن۔ اے وی میکوں معلوم ہے کہ اتھاں ٻئے کوں گھن آئن، جنہیں کوں گھن آئن، اوں کنے ساݙی 18 کنے پہلے ݙکھا ݙتے ونڄن۔ اچھا، چلو، او تے جیویں کہ ساکوں ہݨ ٻال دا ݙساؤ، ٻال دی جیڑھا نا کیئرنگ کتھاں پہنچی ودی ہے، کیا آکھیے نے ڈاکٹر؟ بھائی جان، اسلام آباد ڈیلی انہیں دو باقاعدہ تصویر ویندی ہے، ویڈیو وی ویندی ہے۔ ڈاکٹر نے آکھیا کہ ڈیلی اے ساݙو پٹھی کرو۔ اوندے بعد ٻاہر ملک وی رابطہ ہے ڈاکٹریں دا آپت وچ۔ انہیں ایہو کجھ آکھے کہ اساں کوشش وچ ہوں کہ ٻچہ حالی چھوٹا ہے، ساݙے حساب وچ نہیں، لیکن ٻاہر رابطہ ہے، ممکن ہے اگر او آہدن تے پچھے تہاکوں ٻاہر ملک ونڄݨا پوسی۔ لیکن فی الحال او آہدن حالی ڈیلے ہے۔ کوئی تہاکوں تسلی ݙیندن ایں چیز دی؟ جی، تسلی ݙیندن، لیکن اوہا ڳالھ ہے کہ انتظار کریسوں۔ انتظار آہدن؟ جی، انتظار آہدن۔ ایں دوران تہاݙا خرچہ وغیرہ کتنا لڳے؟ بھائی جان، اسلام آباد ہک چکر دا میݙے اندازے جیڑھا میں ڳیا تقریباً 50 کنے 60 ہزار روپیہ لڳے۔ جیڑھے چکر تے میں ہم۔ اچھا، اوندے بعد تساکوں پولیس وغیرہ تھی ڳئی یا ݙوجھے سپورٹ کریندے پئن؟ بھائی جان، مین مسئلہ اے ہے کہ ہر کوئی انسان ہے، جس ٹائم اساں پہلے ڳیوں، ضرور انہیں کوں محسوس وی تھئے، انہیں تعاون وی کیتے، لیکن اے پاکستان ہے، نظام ہے، تساں ڄاݨدو، پچھے سفارشاں ہوندن۔ جیلے سفارشاں آون، تھوڑا پچھے مسئلہ ٹیڑھا ضرور تھیندے۔ او پاور which ہے ڈاکٹر صاحب، اساں مزدور لوک ہوں، سارا ݙینہہ مزدوری ساݙا کم ہے، ساݙا پیشہ ہے، انہیں دے تعلقات ہن۔ اوندے بعد انہیں کوشش وی کیتی ہے کہ تساں کوئی مک مکا کرو ساݙے نال۔ آکھے نے ساکوں، باقاعدہ بندے وی آئن اتھاں کر، لیکن اساں آکھیا ایں نہیں تھی سڳدا کہ مک مکا اساں کروں، پیسے گھن تے اساں ٻچے دا اساں علاج کرواوݨے ٻچے دا، اساݙا ٻچہ ٹھیک تھی ونڄے، ساکوں پیسے دی ضرورت کائنی۔ اوندے بعد ولا پریس ریلیز، تساں ݙیکھو اپݨے صحافیاں کنے پچھو، کوٹ چھٹے پریس ریلیز کیتے نے، دھمکیاں ݙتے نے ڳئے۔ انہیں ہر حربہ آزمیندے پئن۔ کوٹ چھٹے والے سوشل میڈیا تے ݙتے؟ کوٹ چھٹے والے جیڑھے صحافی ہن یا مطلب جیڑھے وی کم کریندے پئن انہیں اخبارات وغیرہ اچ؟ بھائی جان، پہلے کوٹ چھٹے دے تقریباً، معذرت نال کوئی صحافی دوست ناراض نہ تھیوے، میݙے اندازے کوئی نہیں گزریا میݙے نگاہ دے وچوں نا۔ جس ٹائم پورا معاملہ کلیئر تھی ڳئے، سب ہیلتھ کیئر والے پہنچ ڳئے، اوندے بعد میں ݙو صحافیاں کوں، میں ناں نہیں گھندا، انہیں the phone وی کیتے می۔ ہک دوست آکھیا یار میں فلاں جا تے، اتھاؤں میکوں چا گھنو، ٻئے دوست آکھیا یار میں اتھاں کر کائنی۔ یعنی کہ انہیں کوئی خاص تعاون نہیں کیتا۔ جب اے بالکل مکمل سارا کم تھی ڳئے، پرچہ وی تھی ڳئے، سارا کجھ پچھے جلے انہیں ݙٹھے کہ ٻئے نیوز والے چلائی پن، پچھے انہیں مجبوراً تھوڑا ٻہوں ݙتے نے، کوئی ورنہ کوئی خاص تعاون نہیں کرنے کیتا۔ ویڈیو یعنی کہ کوئی نہیں چلی سوشل میڈیا تے، اوندے باوجود وی۔ نہیں، ہݨ اے انہاں دے والد ہن اور ساݙے نال ٻال وی موجود ہے، محمد عبداللہ۔ کیا جذبات ہن ہݨ ایں ٹائم، تساں کیا چاہندے ہو؟ اساں بھائی جان انصاف چاہندے ہیں، ساݙے بچے کوں انصاف ملیا ونڄے۔ کیڑھی طرح دا انصاف تہاکوں ملیا ونڄے؟ ڈاکٹر صاحب دا لائسنس منسوخ کیتا ونڄے، معطل نہ، منسوخ کیتا ونڄے، تاکہ آئندہ آوݨ والیاں نسلاں ایں جیڑھا نا ڈاکٹر صاحب دی ایں نقصانات کنوں بچ ونڄن شودے، آوݨ والیاں نسلاں بچ ونڄن۔ اساں اے چاہندے ہیں اور بچے کوں انصاف ملیا ونڄے تاکہ اساں بچے کوں غیر ملک گھن کے ونڄے۔ ایندے واسطے جتنا تھی سڳے حکومت ساکوں ساݙے نال تعاون کرے اور ایندے خلاف ایکشن گھنے۔ انہاں نال رابطہ ہوندے؟ کلینک تساں ویندے ہوسو؟ تساں بیک کیمرہ تساں ݙسایا، اساں پہلے وی ہک دفعہ چکر لائے سے۔ اس ٹائم ڳئے ہیں، اوندے بعد اساں نہیں ڳئے۔ اس ٹائم جس ٹائم بچے دی طبیعت خراب ہوئی، اس ٹائم اساں ویندے رہ ڳئے ہیں، اوندے بعد اساں نہیں ڳئے۔ ہݨ ٻال دی کیا حالت ہے؟ مطلب ہے کہ اے نالی وغیرہ لڳدی ہے؟ نالی، اونویں ہݨ جیڑھا نا ڈاکٹر صاحب آہدن نالی لیندے ہیں، کیونکہ بچہ پیشاب نہیں کر سڳدا، بچہ ٻہوں تنگ تھیندے، کافی زیادہ روندے۔ ہݨ ارادہ ایہو ہے کہ ڈاکٹر صاحب سݙیندے ٻیٹھے ہن، اڄ وی ساݙی ہݨ کوشش ہے کہ ہݨ ویندے ہیں ڈاکٹر صاحب کنے کہ اڄ او نالی لویندے ہیں تاکہ بچہ آرام سکون نال پیشاب تے کر سڳے۔ باقی اوندی بظاہری تناسلی عضو جیڑھا نا، او بالکل ختم ہے، بالکل اڳوں سامݨے ہی کچھ ہے کائنا۔ اچھا، اے جیڑھے ویلے ختنہ وغیرہ کریندن، او پٹی لڳی پئی، او جیڑھے ویلے خود جیڑھی وینز ہئی سک ڳئی ہے، ول پٹی ڈھہ ڳئی ہے؟ جی جی، پٹی تھوڑی جئی اتھوں سرکی ہے نا، اوں جگہ کنے پچھے محسوس تھئے۔ تساں کیا سمجھدو کہ ڈاکٹر خود کیتا ہوسی یا کیویں غلطی ہے؟ مطلب ہے کہ اگر ختنہ کیتا ونڄے تو او اتنا تاں نہیں تھیندا جتنا اساں تصویریں ݙٹھے سے۔ بھائی جان، مسئلہ اے کہ ڈاکٹر صاحب ہݨ کنے اگر غلطی تھی ڳئی نا، او ہوں ویلے ݙسا ݙیوے نا کہ غلطی تھی ویندی ہے انسان کنے۔ غلطی مطلب ہے کہ ہک غلطی ہوندی ہے، مطلب ہے کہ کتھوں کٹ لڳ ویندی ہے کشا، مطلب سٹارٹ کنے جیویں اساں تصویراں ݙٹھے۔ بھائی جان، ساکوں تے ہݨ محسوس تھیندے کوئی، اے کوئی ذاتیات والا معاملہ ہے، جیویں اگر انہیں کنے غلطی تھی ڳئی، اگر کٹ لڳ ڳئے تے او ساکوں ݙسݨا تے چاہیدا انہیں کوں، انہیں ݙسے کیوں نہیں؟ کٹ the issue کائنی سی، انہیں جالے ٻیٹھا، بھلا کٹ کنے؟ انہیں جالے ٻیٹھا۔ کوئی ایسیاں چیزاں استعمال کیتے نے جیڑھیاں غیر ضروری استعمال وی کائنی تھیندیاں۔ انجیکشن وی ہائی ڈوز لئے نے، اوندے بعد جیڑھیاں مشیناں او رکھی ٻیٹھن، ساریاں ݙو نمبر ہن۔ ہیلتھ کیئر والے کوئی آفیسر آ کے چیک کرن۔ مشیناں وی انہاں کنے سیکنڈ ہینڈ ہن۔ نہیں، مشیناں دا تاں ایندا کم ہی کیا؟ او مسئلہ اے نا بھائی جان، میں ݙسیاں تہاکوں، اصل اے ہے کہ انہیں ڈایا تھرمی دا استعمال کیتے۔ ڈایا تھرمی دا تعلق واسطہ کائنی ختنے نال۔ ایندے وچ اے کہ او ڈاکٹر صاحب دی طرفوں بندے ہن میرے کنے اتھائیں کر ٻیلی صلح کر گھنو۔ انہیں ہی میکوں وضاحت کیتی، انہیں کہ بھائی جان ڈاکٹر صاحب دے غلطی تھی ڳئی ہے تے خون نہ رکدا پیا، جیندی وجہ کنے اساں ڈایا تھرمی دا استعمال کیتے۔ میں انہیں کوں وی آکھیا، میں کہ بھائی جان ختنے نال ڈایا تھرمی دا تعلق ہی کائنی، اگر کہیں کوئی کانسیپٹ ہے تاں میکوں ݙساؤ۔ اتھوں محسوس تھیندے کہ ڈاکٹر صاحب انہیں کوئی ڄاݨ ٻوجھ تے کیتے، ساݙا تاں دور دور دا واسطہ کائنی ڈاکٹر صاحب نال۔ تساں کوئی ڄاݨ پہچاݨ ہی ڈاکٹر نال کچھ آ؟ ساݙی کائنی بھائی جان، صاف ظاہر ہے انہیں دا ننکانہ خاندان جیڑھا نا، او کوٹ چھٹے دا ہے۔ اتھوں میکوں محسوس تھیندے کوئی انہیں دے کوئی معاملات ہن تاں جیندی وجہ کنے شاید اوں ڈاکٹر صاحب اے ڄاݨ ٻوجھ تے پچھے زیادتی کیتی ہے۔ یا ورنہ ڈاکٹر صاحب کوں اگر اوں ویلے او ݙسا ݙیندے تاں اساں شاید بعد اساں اسلام آباد پہنچ ڳیوں، اوں ویلے اساں اسلام آباد لڳے ونڄوں ہا۔ صحیح، صحیح، صحیح۔ مطلب اوں ݙینہوار لڳے ونڄوں ہا۔ اوں ویلے لڳے ونڄوں ہا بھائی جان، اے تاں کوئی مسئلہ کائنا، ٻچہ ہا ساݙا۔ باقی ہݨ ہر معاملے نال ڈاکٹر صاحب نے زور بھری پئن، ساݙا ٻچہ اگر ٹھیک تھی سڳدے تے اساں اپݨی جائیداد ساری ݙیوݨ واسطے تیار ہوں، کوئی مسئلہ کائنی ساکوں۔ لیکن ڈاکٹر صاحب اے سمجھی ٻیٹھا ہووے کہ میں جائیداد ݙے تے اپݨی جان چھڑواویساں، اے اوندی غلط فہمی ہے۔ اساݙی ٻی کوئی کائنی مطالبہ، اللہ کنے دعا ہے کہ ساݙا ٻچہ ٹھیک تھی ونڄے، ساکوں کہیں روپے دی ضرورت کائنی۔ ساکوں صرف اے اپیل ہے ساݙی حکومت پاکستان، اساں پاکستان وچ اساں خرچہ کر سڳدوں ٻچے واسطے، اپݨے واسطے، ساݙے کنے اتنا ہے پئی، ساݙا دال روٹی وی بہترین ہے الحمدللہ۔ لیکن اے کہ ٻاہر ملک واسطے تساں بھائی جان آپ ڄاݨدو مہنگائی دے حالات ہن، ٻاہر ملک دا ڈاکٹر صاحب آہدن کہ ݙو کنے ترے دفعہ، لیکن کݙݨ اے وقت آوݨ تے حالی کجھ نہیں آکھیا ونڄ سڳدا۔ ساکوں وزیر اعظم پاکستان، وزیر اعلیٰ پنجاب کنے ساݙی اپیل ہے کہ مہربانی کر تے سرکاری سطح تے ٻچے دا علاج کروایا ونڄے۔ ٻیا ساݙا کوئی مطالبہ نہیں۔ اوندے بعد اے ہے کہ تحقیقات کیتی ونڄے، ڈاکٹر صاحب مجرم ہے، اوکوں واقعی سزا ݙتی ونڄے۔ بالکل، ڈاکٹر صاحب دی غلطی تے ہے۔ اچھا، اگر ڈاکٹر صاحب تہاکوں اے آفر ݙیندن کہ علاج وغیرہ انہاں دا جتنا وی خرچہ تھیندے، ٻاہر جیویں اسلام آباد دے ڈاکٹر آکھنے کہ ٻاہر بھیجو، خرچہ وغیرہ ݙیندے، ول پچھے تساں راضی تھی ویسو کہ ڈاکٹر صاحب جیویں تساں مطلب ایف I R وغیرہ تھئی پئی، باقی چیزاں تھئے پن؟ ڈاکٹر صاحب، بھائی جان، ڳالھ اے کہ ڈاکٹر صاحب ہوݨی یا کیا کوئی ساکوں اے ݙے ݙیوے 100 فیصد گارنٹی کہ تہاݙا ٻچہ ٹھیک تھی ویسی۔ ڈاکٹر صاحب نال اساں اڄ وی ڈاکٹر صاحب کوں آکھسوں، ڈاکٹر صاحب ٹھیک ہے، کوئی مسئلہ کائنی، لیکن اے ہے کہ ساکوں جیڑھے حالات اس قسم دے نہیں نظردے پئے، جب تک ساݙا ٻچہ ٹھیک نہ تھیوے، کجھ نہیں آکھ سڳدے اس ٹائم۔ لیکن اس ٹائم ساݙی ڳالھ اوہا ہے کہ ڈاکٹر صاحب کوں سزا ݙتی ونڄے۔ اور ہک اے ختنے والا معاملہ نہیں۔ کوٹ چھٹے دے اندر لڳے ونڄو، تساں اتھائیں عوام کنے پچھ گھنو، چپ کے نال پچھ گھنو۔ تہاکوں اتھائیں محسوس تھی ویندی، لوکیں دے رویے کنے محسوس تھی ویندی کہ ڈاکٹر صاحب، بس میں کجھ نہیں آکھݨ چاہندا بس ڈاکٹر صاحب دے بارے۔ تساں کیا آکھسو اگر ڈاکٹر صاحب تہاکوں آکھن سی بھئی جتنا علاج دے پیسے لڳدے ہن یا جیڑھا کجھ تھیندے میں ݙینداں؟ بھائی جان، بہرحال ایں ٹائم اساں کجھ نہیں سی آکھ سڳدے۔ اساں اپݨی ذہنی پریشانی اچ ہیں۔ او تہاݙے سامݨے ہے، ساݙی کیا کیفیت ہے، ساݙے ٻچے دی کیا کیفیت ہے۔ نہ ساکوں سکون ہے، نہ ساݙے ذہن کوں سکون ہے، نہ جسمانی سکون ہے۔ بالکل ساݙے سکون ہی ختم تھی ڳئے، ساݙی زندگی دا مقصد ہی اوں چا گھدے۔ میں تے اونکوں ڈاکٹر صاحب ہی نہیں سݙݨ چاہندا۔ نہ او ڈاکٹر صاحب سݙݨ دے لائق ہے، نہ او ڈاکٹر صاحب ہے۔ باقی دعا منگو، اللہ پاک ساݙے ٻچے توں خیر کرے، نظام الٰہی ہے، خیر ہی میݙے اللہ کرݨی ہے۔ اللہ پاک آسانی فرمیسی انشاءاللہ، اللہ پاک بہتری کریسی۔ کرے۔ ایں حساب نال اساں کیویں جیووں؟ اساں ایں حساب نال کیویں جیووں؟ جیلے ٻچے ساݙے دی اے حالت ہووے، اٹھدے، ٻاہندے، کھاندے، ساکوں تاں کجھ روح ہی نہیں ݙیندی۔ ݙیکھو بھائی جان، اگر اے غلطی ہووے نا ڈاکٹر صاحب دی، تے ہݨ اتھوں ݙیکھو کہ اے غلطی ہے یا اوں زیادتی کیتے ڄاݨ ٻجھ تے۔ صحیح، صحیح۔ او ڄاݨ ٻجھ تے زیادتی، اے ہݨ نالی لڳݨی، ہݨ ڈاکٹر صاحب the time ہے ساݙے۔ اچھا۔ اے نالی کتھاں لیندے؟ نہیں لیندے؟ جی، نالی لیسن پیشاب والی، کیوں جو اے بند تھی ویندے، ݙیہدے نہیں پئے۔ کلوز کر کیمرہ۔ پیشاب کہیں ویلے اُتے کریندے، ٻچہ کہیں ویلے سائیڈ ہوندے، فوارے نما پیشاب کریندے، بعض اوقات نہیں وی آندا پیشاب۔ اچھا۔ اے نالی وغیرہ تھی لیندے سی؟ جی ہاں، بالکل سامݨے لیسن سی، تو جتھوں جگہ ملسی اتھاں نالی لیسن۔ جی۔ اے ٻچے دی حالت ہے۔ اے سی، انہاں دا ہک بیٹا ہے، ہک بیٹا سی تہاݙا؟ ہک بیٹا، ݙو بیٹے ہن۔ ترے بیٹے۔ جی، ترے بیٹے ہن، انہاں دے بعد اے بیٹا ہے۔ ترے بیٹے ہن بھائی جان، انتظار کریندے 10 سال دے بعد ٻچہ تھئے۔ بیٹا ݙتے اللہ نے۔ او حالت پوزیشن اے ہے۔ ناظرین، تساں ݙٹھے وے جتنا جیڑھا وی معاملہ ہئی، تے میں بیسیکلی اے پبلک اویئرنیس میسج ہے کہ ایں معاملات اچ تساں بالکل وی اگر کسی ڈاکٹر تے ویندو اور اچھے ڈاکٹر کے ونڄو اور ایں چیز اچ لازمی احتیاط کیتی کرو، کیونکہ اے اتنی حساس معاملہ ہے کہ انہاں دے جذبات تساں سماعت کیتن کہ کتنا ہی جذبات ہن۔ ہک ٻئی گزارش کرݨ چاہندوں، اساں جتھاں کر ڳیوں، ساکوں ایہو ہی معلوم تھئے انہاں کہ بھئی جان اڄ کنے آئندہ سرجن کنے علاوہ تے ختنہ کروائے ہے کہیں کنے نہ، اور اے اجازت وی کائنی وے MBBS کوں۔ جی، ختنہ صرف سرجن کریسی۔ اے میݙی اپیل ہے سارے دوستیں کنے، جیڑھا وی ساݙا اے میسج سݨدے پئے ہوون کہ اپݨے ٻچیں دی احساس کرو، بس ساݙے نال تے جیڑھا کجھ تھیوݨا ہا تے نظام قدرت ہے۔ بڑے ایموشنل جذبات ہن۔ میں بیک کیمرہ وی بھائی جان ہݨ نال ڳالھ کیتن کہ میں وی کافی ایموشنل تھی ڳیا ایں چیز کوں۔ چھوٹے ٻال کوں، 8 مہینے دا ٻال ہے، اور میرے خیال وچ ہݨ وی انہاں کوں جیڑھا نا پیشاب واسطے اتنا تنگ تھیندے کہ نالی لواوݨ واسطے انہاں جیڑھا نا ونڄݨے۔ تے میݙی وی ایہا ریکویسٹ ہے کہ حساس اگر ایں طرح دا ختنہ یا کوئی وی مطلب ہے کہ علاج کرݨ واسطے تساں ڈاکٹر دا انتخاب جیڑھا نا ایندے واسطے کوتاہی نہ کریسو۔ باقی اپݨے ہوسٹ عدنان انجم کوں اجازت ݙیو، اللہ حافظ۔